و هر چیزی که شما مثال فریاد کنید چی با که اون دارد درسته ما همون الله یگانه را فریاد داریم با چیه برادران یه برادر دعا طلب کرده 3 نفر دعا طلب کردیم یک برادر دیگه چه برادرایی که دعا طلب کردن خداوند اون تمنیات و مقصودهایی که نویسوندین با فضل کرمش حاصل گردونن با چی سوال با بابای حاجی ها از حج برمیگردن سیگار و ناس میکشن و عرق مینوشن یکم سوالش میگه شیخ سعدی میگه انا هیچ سیقل نکن نتواند کرد آهنی را که بدگوهر باشد هیچ سیقل نکن نتواند کرد آهنی را که بدگوهر باشد چون باید اصل جوهر قابل تربیت را در او اثر باشد سگ به دریای حرفگانه بشو چون که تر شد پلیتر باشد خر عیسی گر برش به مکه گرچه آید هنوز خر باشد عاقلان این سخن نکو دانند زاده خر همیشه خر باشد برادر حیف همون نفرهایی که همون حج حیف شدگی که همون خانه زیبا و خانه که گناه انسان در اونجا ریخته می شود پاداش جنت برای زیارت کنی بیای با کارت عرق نوشی و با کارت زنا و با کارت مقصد حرام خوری و با کارت پاپروز کشی و بلا و بتر حیف یا حج بخورد حیف پیامبر نازنین گفته است که کسی اگر حج می رود گشت آمد دیدیم که خصلتایی که قبلا بسیار نامعقول داشت همنا از او جدا شدگی دانی که حج قبول شدگی یکی آمد اگر همون خر عیسی گر برش با مکه گرچه آید هنوز خر باشد همون رفت همون کس آمد با همون فعل حضرت گفتن که این حجی قبول نشد چه که قرآن میگه این صلات تنها عن الفحشاء و المنکر نمازی که شما را کاری بد من نکرد خلاصش میگه که این نماز شما از برای خدا نیست هم نماز هم بدبختیایی که داری همین فکر کنی که این نماز من از برای خدا نیست و الا قرآن میگه اگر نماز برای خدا باشه همه کاری بد من بکنم نمیماند دیگه اون کاری بد برای خب سوال دیگر برادرانی که در شینمانتاژ کار میکنن و در اتوبوس کار میکنن نماز نمیخونن و آنها میگوین که وقتی که نماز خونین میگوین که بیگه بعد جمع کرده میخونین و اینها چی میگوین؟ این توفیق پیامبر میگه التوفیق شیء عظیم لا یعطی الا بعبد عزیز ببینید توفیق بسیار چیز بزرگی هست که خدا به هر کس نمیده شاعر میگه پری طاووس لطیف است به کرگس نرسد عقل هم چیزی عزیز است به هر کس نرسد این توفیق چیزی نیست که هر کس داشته باشه و سر تا بیدر مقصد مشغول کارم یک که مثال مقصد پیشین نخوانده اصلا نخوانده همه راه آمدن در که جان تا خدا گرفت بچه خیلی میکنی ایشا کی گارانتی میتن یک قصه بیارم در همی با قصه اعشا اعشای لعین بگیم این از بنی قیس بود برادر عزیز شاعر بود بسیار شاعر معروف بود به حد مخلصش به حد زیاد بود عرب بود از قبیله یمامه بود یک مدح زیبا نویسان در حق محمد و ورقه را تای کش کرد آمد طرف مکه برای ایمان آوردن بسیار آدم مشهور و معروف در درون مکه آوازه پخش شد که اعشا آمده است اعشا آمده است همه هر جا باشه پیش محمد صلی الله علیه وسلم ایمان بیاره هممون شرمنده میشیم اگر ایمان بیاره همه مخلصاش و مریداش ایمان بیاره
ина сари раша гирифтан накун. Ӯ замон Абу Суфьён имон наёварда буд. Мега дарав омад пеши Аҳшо. Гуфт Аҳшо куҷо омадаи? Гуфт ҳамин Муҳаммада мегӯм имон биёрам. иқа шеър аз оли шеърош дар китобҳо ҳастад. иқа шеър расонода ҳаками ҳазрат мегӯм имон биёрам. баъд Абу Суфьён гуфт ки Аҳшо ту медонӣ ки чор чиз дар дини Муҳаммад ҳаром аст? ёша фикр кардай? гуфт чиям? гуфт якум зино ҳаром аст, арақнӯшӣ ҳаром аст, қимор ҳаром аст, ин танс музика ҳаром аст. метонӣ? мега Аҳшо гуфт хайка гуфт дигар пир шидем, дигар зинои чӣ кардам метавонам? пир шидам. масъалаи агар арақча буд ҳамиқа хӯрдан ба ҷон задагӣ, дигар айдинишам нафрат дорад. масъалаи қимора буд, аки як бозие ки намедонӣ мебарӣ намебарӣ, ишам як чизи хуби нест. масъалаи танс бозиша буд, аки дигар ба исми мисол ман чӣ танс мекунем, чӣ рақс мекунем, дигар мақсад лаззат ҳам надора барои мо. Абу Суфьён гуфт ки ин оператсияро кам як нагзашт. хоб варианти дима мебинем. Аҳшо 100 шутури наршутурат мекунем, фақат бар Муҳаммад ва имон наёр. биги 100 шутура барахонад, медонӣ ёро бофурӯшӣ, агар миллион мешавад, барахонад гуфт агар ба шарти мо имсол Муҳаммада агар кушта битонем, агар аз байн бурдаш битонем, 100 шутур дар фоида бимонем. мо шутурро райта дига наметонем. лекин агар ба шарти ин одам пирӯз шавад, ин одам ғалаба кунад, биё имон биёр, инҷанам 100 шутур райта. Аҳшои қайс дод гуфт гапи маъқул, як соли дигар чияй? як соли дигар шука гапи нест, 100 шутур фоидада мемонад. гирифт 100 шутурро ҳайкал омад, мега ба ҳами хонаш чанд метре монда буд. ай болои шутур ба каламе дар замин мезанад мебарад. соҳибои китоб меган вой ба ҳоли Аҳшо ки худо доду оқибор гирифтш. ин муҳлат дод ва хай соли дигар. бародарои азиз, неми хатам намоза мебин пешина намехонем мехай аср мегӯи шом ҳай шомаши хифтан намбошад ҷамъ мехонем, мегӯи ки шариат дар дасти тар, мегири ҷамъш мекунӣ метиш мақсад биги як қабул кун. ун намоза мера дар сар мезани намозиту ба ки дар кунад. ун манда маъқул нест ки як махлуқи гунаҳгоро ӯ холиқту дар инҷо маъмул. дар ибора мега як одам намоз хондесай таъми сарша мекора, кӯша мекова. як одам мега мебина мега чиҳри намоз мега намозаш фосид мешавад, мега намози дар пеши ин ки маъқул нест дар пеши худои пиёмад буд. барами додари ҳар наби ҳар як дақиқата ғанимат буд. ҳар дақиқата ғанимат буд. ка намедонӣ ки нами як минут аст ба сари чӣ омадан. бедил мега як ваҷаб роҳ аст, бедил аз ту то домони хон. як ваҷаб. як ваҷаб роҳ аст, бедил аз ту то домони хон. дар сари мижгон чӯ ашк истодаи ҳушёр бош. нами ашки сари мижгони ҳозир меафтӣ ё паго ё ин буд ё як саат аст. ирам пеши руда биёр. ҳоҷӣ дар бораи занҳое ки қуръон мехонанд ва шавҳарҳоро итоат намекунанд, ҳурмат намекунанд, дар ҳамин худи хабар аст. ягон чӣ мегӯяд? мо бародарои азизи гиромӣ дар бораи занҳое ки эҳтиром намекунанд ин қадар сухан зиёд гуфтам ки ҳатто ба номи худо ба сар шикоят намекунанд.
بانون خداپسند شکایت آمدن این چیه؟ فقط احترام مردک این زنک قدر این احترام نداره. برای این کسی را اگر لازم باشه برادر از این تلفن پر درباره احترام مردک ما همون قبول کنیم. حقیقتا گفتی آدم من تصدیق کردم که ما درباره احترام مردک زیاد گفتیم، لیکن باز هم درباره احترام زنها هم گفتم، ولی تا او حدی که زنها را ما میگفتیم مردا را اطلاع نداشتند. لیکن امروز میبینم که مردکان بسیار مردکای بی توفیق شدن، برادر مردکای بی مسئولیت شدن، مردکای بی رحم شدن. اینا با مثلا با ایسری نو ایوارکای نو با کفته و برآورده و با هر جایی که برید با مردکان در برابرش این روز میاد کمترک گفتم که درباره زن انشاءالله اونجا مراجعت کنم سیوتر پراتر میگیرم. در آخر طلبگاری دعا است در حقی غریب ها. انشاءالله من در حق همتون دعای بجای دباشید نروشیم دعا که از شما هم برادران همین یک خواهی شدی داریم که فقط در حق ما در همین نماز کنم دعا کنیم. برادر در حق برادر دعا کنه اگر در حضور هیچ کس نباشد ملائکه همون دعایی که در حق ما که در حق ملائکه هم دعا کنیم. برای همین دعا را در حق اجرار فراموش نکنیم. شما کاری کنید که در همین شهرها هم دینداریتون و هم میلتتون پس نزنید. یک سر منطقه‌تون شوخی میکنه مردم ببینن یا ببینن یک سر روی بازارتون ببینن ریش نمونید ریش شوب ما ساله نمونید ساله شوب ما لباس بپوشید لباسی تازه بپوشید تا پیغمبرتون که زیبا بود پیغمبرتون که بوی خوش داشت با کوچه میگذار بوی خوشش کوچه را میگیره تا هم باید همین که جوانمرد باشید سر رو وقت تازه باشد سری برگوی مشکلت نخیز نرد رو وقت بشو تازه صابون این آب در اینجا بید هر روز آوازی که تازه آب چیزا کنید شو کنید همین یک آدم ببینه یک نفرم ببینه مقصد بگه کدام میلت کدام میلت مسلمان شدن این چیزا رو برادر من در همون مسکو یک آدم رو دیدم اگه به یکون بخدا داد به یکون تحقیر صاحب بخدا دیدم نمیخواد در که کسی بگم ما در همون یوشیمون خر داشتیم سوار میشتیم علف میرفتیم در پشت یعنی خرامون جامعه به جامعه میپرد جامعه کنم اینان در تنه هم بچه دیگه در درون مگزین اینا بوم است در مسکو اون همون جامعه نفری رواش دایدگی تختاش برامدگی در درون هم داوری خوبه و چاک بودد حرمت کرد مثل مرد است و در اینجا مستق حیط میشن و تو برادر مسلمان میگی این چی با سایت پشیده با خدا میترسه آدم رو ببینن نسبت بزن دیگه یادم اگه برخوردیز اگه دیونه برای اصلی ما دیگه برداشت دیگه بسا را نداره تازه کنید خودتونه برادر عزیز خوشبویی کنید خودتونه داری مثال زیبا کنید یا دیگر کنن در پیش یا دیگر کنن سیاه نکنن پیامبر یک کسی آمد گفت حضرت پیامبر خودش گفت حضرت نسی بیماری مولاد شد امام مسلم میاد اگر اتدرون من اصلا او گزیدن نمیدونی چیه گزیدن گفتیم الله و رسول اعلم گفتیم خدا و رسول میدونم چیه گزیدن گفت نقل الحدیث من بعض الناس الى بعض لیفسد بینهم پیامبر گفت گزیدن این است که سخن یک آدم با یک آدم دیگر بردن تا بین اونها تا جنگ خرخش بندازه این را میگن گزیدن همین گبر گبیار نشین داره از این کاری بسیار هست شیخ سعدی میگه در برابر چو گوسفند سلیم هم خیلی آدم میگن یه رنگ گوسفند دارن همین کمالای من که خشرویایی که در برابر چون گوسفند سلیم در قفا چون گرگ مردم خواه هر که عیب دیگران پیشی تو آورد و شمرد بیگمان عیب تو پیشی دیگران خواه بود این گفت این کارا را داره جا نکنید
یا دیگر کنند نه در ملت بیگانه نه در ملت ختان نفروشیم بر سر تبلیغ نباشیم. دو برادر از چیزی که در اینجا من می‌بینم محلداران نباشیم، ما کلابیون، ما حسابیون، ما قرغانیون، ما غرنیون، ما فلانون. این گپ‌ها را نزدیک برادر عزیز الله میرون در هر جای قرآن وقتی میگه یا ایها الناس میگه همه مردم رو جمع میگه اینما المؤمنون اخوه میگه همه مؤمن خود در ایجای خود در عراق خود در سعودی خود در امریکایی ایمان داری الله میگه همه شما مؤمن برادری نیست محلگرایی در اسلام نیست برادر عزیز. این کارم هیچ وقت نکنیم او بچه ما نیستن او را در اینجا نمانید این در شریعت خلال دارد. یک چیزی همی بیفهمی و بیفراستی اگه وقتی ما محلگرایی داشته باشیم برای این هم مسلمانی هم تاجیکی دوست بداریم. دیگر چیزی که من سفر پیشینه کردم این همی سفر دارم دیدم بچه خودتون با هم که تاجیکی را صاف افضل میتونم دختراتون هم میارین دهشون با نام چیه خر نمیدونم برادر عزیز فرزنداتون هم بگذار که زبان کنم بدونم تو برای از زبان روسی در این قجام کنی میکنی یا زبان تیار از دست میدی ای زبان فراموش نکنه زبان باید زبان مقصد همون توجیهیش این درمد اول نیست بعد میلش روسیش نشان بده خیتویش نشان بده انگلیسی همه را که بدانه خوش به حالت برده که زبان مادری یا زبان توجیهی را دست نتیم برده بعد تعلیمات همون چیزی توجیهی تانه ایخه نباشه این معامله او را ببینم رفتار او را ببینم میشینه پاش راز یک کلانتر میدونه مقصد تمام نمیفهمد دیگه مهمان آمده این چیزای ما نیست برادرای عزیز. یا را در خانه باشتون حفظم بفهمم پایبند نمازشون کنیم و خدا شناسشون کنیم همین کنیت ها را داری بود این را بید در خبر صدیق اسلامی این من یکم بار میدم برام نخود در این جانت دارم صدیق اسلامی در خبر است ای در یک خبر داری میشه برادر عزیز این مرحمت الله های این نعمتوش استفاده کنید چی میدونی پگر چی گفت یک ملک یکی پگرم یک تا اینگه شمیتر یکم تا در اینجا نمیمونید حاضر داد است حاضر استفاده داد خیلی در آخر دیگر برادر عزیز همه تا خدا نگاه باشید برکت بیارید صحت سلامت باشید دیگر زیادم باشید در حق مردم مونم در حق ملت مونم در حق دیار مونم دوم شما مسافرین دعا کنیم که خداوند خوبی ها بیارد نیکی ها بیارد پیشروی ها بیارد همه اینها را با تمام نیک برادر عزیز ما در همون درونای ما الحمدلله رب العالمین معرکه با معرکه من میگردم چند قشقی قوت دارد میدرون برای مردم آیت های حدیث های چیزی از آزاد دب من میزنم میفهمانم همیشه هم شکر میدونم برای پگه من نمیدونم که چی گفت برای همین دعا کنید شما هم دارید تا که انشاءالله ما با دعا پیامبر از دعا ینفع مما نزل و مما لم ینزل حاضرت هم دعا حل میکنه آیندت هم دعا حل میکنه داریم با دعا باشیم اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین آمین. السلام علیکم و رحمت الله. برادران از دوستان از کار مدینه وزر دیگه انشاءالله بعدی هم بعدی نماز تو اخشاب میگی مردم هم انشاءالله